كمي توعلو تخاتتلتي مدبات ماكل جول سبورت نلو معارب حموشته سنة زدالنا يو كالايزر تحست علتها زينات سبورت حيزنا تقربنا لنا مكتتالكم بأخبرة عدم نيمان أتقع إسبانيا كلب بارسلونا لامين يامال بلوز تصاوتاي لا ليغا إسبانيا تباهيلو بوقعي تشلموم زود 18 عامت نايكن في تصاوتاي غانتون خالأي غزي تخاتتالي وانچا تليك تعتر زخالا عابي أبركتو غيريوم أب حد عامت سبورت سلسته غزي شلمات بلوز تصاوتاي ورح حدار ورح تحساس مازيا زعتر ناي مجمريا تصاوتاي ونكخون كيللوم لا ليغا بلوز تصاوتاي ناي عامت سبورت نمفلات حموشته تصاوتي اب حسد داليو ابز نعلم نيامال كاب بارسلونا مبابي كاب ريال مدريد فيدات موركي كاب مايوكا نيكولاس بيبي كاب فيلاريال بابلو فرناليس كاب ريال بيتسيوم يامال ابز عمد سبورت 16 شوطتاتن 12 اسيستن بممزغاب اب 5 العلوات ليغات اوروبا زلعلا بركتو شوطتات زغبره ناي تحت 21 عام تصاوتايوم فرنساوي أتقعي كيلان امبابي 25 شوطات بمزغاب نخلاي غزي تخاتتالي بلوص مزغاب شوط تليق مخانو أرغاغيصوم فيدات موركي 23 شوطات بمزغاب ولا كوا كلوبنا بتاعتين توردت نتليق جن دمقت هيبويوم بزيكازي نيكولاس بيبي ملو بملو داغماي هيوت زرخبن لعل صلوا زلون بقعت بمراي امولو عالم زنبر سم كملسو كيلو نيروم بابلو فرناليس دما قندي موتور ماكل ميدان نكلوبو فوليناي منقاسقاس حايلن كوينو زحاغي تصاوتايوم هافشاوي بلوص امزغاب شوتو كيلان امبابي ب 25 شوتات قداماي كوينو كزاز من كلهم بلوص حلاو لدات اب 30 قطمات 21 شوتات راح استمزغبو حلاو لدات كلب بارسلونا هوان غارشا كوينو جرمناويت كلب بايرن ميونخ نود 17 عامت ناي كنفات قاعي كلب ليفربول ريو انغمها بهندبتاو حساب نمسغار بنطفت مرمر مهلاوا تحبيروم كمتي اب مسغار تصاوتي صبق افلطو زلو ديفيد اورنستاين بمنجدي غازيتا ذا اتلتيك زحبرو ناي بوندسليغا كلب بايرن ميونخ نزي انجليزاو تصاوتاي علامه غيراتو كمزلا يغلصم يغنم بر ليفربول انغمها مشتا كمزي كونه بتفقي تفلتم يتي تقداسنت ببزحي باسلطان كلب بايرن ميونخ فينسست كومبانين بورد تا كلبن زدفا زلو كوينوم انغمها ابزغماي مسمر متقعتي موچون ننوح اوان صنحن تصاوتاي لوم يطمتوا بمسرت صبصاب غازيتا سكاي سبورت جيرمن بايرن ميونخ انتوني غوردن ببارسلونا دحرم من طالا قدامنت بمهابا مودا تدمام كم بعد لويس دياز زامسلو اماراسيتات كعوتا زخل بريميوم توهو بغيرا امزغبا اسفيراتولا انغمها بزعبا تقداسنت بايرن ميونخ كم زفلت كوان تتغلصم اتا جرمناويت كانتا غن زاغيت مثل ليفربول وقعو ركباي جبرتن اسود 17 عامت تصاوتي اب 2025 ليفربول بداي عامت اب زحلفتلم اب كل ودرات 29 صوتات بمكيار 2 شوطات حنتا اسيستنا بركتو غيروم ليفربول اب زحلف كرامات لويس دياز نا بايرن ميونخ مستساغرم قطاو متكاتا كيتغزز مرصتلو قند مخنيات دما ازي تصاوتاي نيروم نشلمات بلوز تصاوتاي محبر بروفيشنال كعس اغري عدي انجليز 6 تصاوتي بوقعي تحاصيوم كفافالي كلب ارسنال ديكلان رايسن حلقه غانتا مانشستر يونايتد برونو فرنانديز اندمام داري زمزغبو ولقاو بقعات اتم قندي كوينوم يمرحلوم اتم ابتي زرزر زلو 6 تصاوتن تدارينا يوم ديكلان رايس كاب ارسنال برونو فرنانديز كاب يونايتد غابرييل ماغالهاس كاب ارسنال ديفيد رايا كاب ارسنال هالاند كاب مانشستر سيتي رايان تشركي كاب مانشستر سيتيوم برونو فرنانديز اقدمو بلوز تصاوتاي كعس اغري محبر دغفتن بلوز تصاوتاي بريمير ليغ اندحر مخانو نتريبل شلمات كدفيوم زي تاريخ زمزغبه بورتغالاوي تصاوتاي اب حد عامت سبورتا بريمير ليغ كبروسن سبر 21 اسيست بمغبار لمانشستر يونايتد نابسال سايد درجه كديب اخ إلوايوم انجليزاوي تصاوتاي ديكلان رايس بوغونون ارسنال دحر 22 عامتات نفلم اوان وانچا بريمير ليغ تلعل دحر مهغازوم اتي قندي موددرتي برونو فرنانديز كوين زلو تصاوتايوم
እዚ ተጻዋታይ ኣብዛ ዓሙቐ ተራ ማእከል ሜዳ ዘይተኣደነ ናይ ምክልኻል ጽንዓት ብምሃብን ኣብ ታሪኻዊ ጉዕዞ ዓወት ኣርሰናል ወሳኒ ኣበርክቶ ነገራት ብምውሳኽን ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ኣመስኪሩ። ቻምፒየን ፕሪምየር ሊግ ዝኾነት ኣርሰናል ብድምር 3 ሕጽያት ብምእታው ኣብ ምርጫ ዓብሊላ ኣላ። ናይ ማእከል ተኸላኻላይ ጋብርኤል ማጋልሃስ ዕውት ወርቂ ጓንቲ ዝኾነ ሓላው ልዳድ ዴቪድ ራያ ምስ ራይስ ኣለዉ። ወላኳ ዋንጫ ፕሪምየር ሊግ እንተምለጠታ ማንቸስተር ሲቲ እውን 2 ሕጽያት ኣካቲታያ። ዕውት ወርቂ ጫማ ሃላንድ ምስ ፈረንሳዊ ኣካፋፋሊ ራያን ቸርኪ ኣብ ትሕቲ ኣለዉ። እዚ ክቡር ሽልማት ዘይከም ሽልማት ሚድያ ወይ ከዓ ደገፍቲ ሙሉእ ብሙሉእ ብፕሮፌሽናላት ናይ ፕሪምየር ሊግ ተጻወትቲ ዝድመጽ እዩ። እቲ መበል 53 ግዜ ዝካየድ ዓመታዊ ስነ ስርዓት ሽልማት ንሰሉስ 25 ሰነ ኣብ ማንቸስተር ኣብ ዝርከብ ዘ ኦፔራ ሃውስ ብወግዒ ክግለጽ እዩ። እዚ ከምዚ እንከሎን ሽልማት ብሉጽ መንሰይ ተጻዋታይ 2025-26 ብማሕበር ፕሮፌሽናል ተጻዋቲ ኩዕሶ እግሪ እውን 6 ተጻዋቲ ብወግዒ ተመሪጾም ኣለዉ። ቀዳማይ ራያን ቸርኪ ካብ ማን ሲቲ እዩ። እዚ ወዲ 22 ዓመት ተጻዋታይ ዝሓለፈ ክራማት ካብ ሊዮን ድሕሪ ምግዓዙ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ፈላማይ ዓመቱ ካብ ቀንዲ ብሉጻት ተጻወቲ ናይ ዝዓመትን መንስያት ተጻወትን ክኸውን ብምኽኣሉ ሳሕቲ ዝረአ ብድርብ ክሕፀ ክኢሉ ኣሎ። እቲ ካልኣይ ማክስ ዳውማን ካብ ኣርሰናል እዚ ውልዳ ካፋፋሊ ወዲ 16 ዓመት ጥራሕ ክኸውን እንከሎ እቲ ሽልማት ኣብ 1974 ካብ ዝጅምር እንዳሓር ዝነኣሰ ሕጹይ ብምዃን ታሪኽ ሰሪሑ እዩ። ብዘካዚ ኣብ ወርሒ መጋቢት ኣንጻር ኤቨርተን ዘመዝገባ ሸቶውን ኣብ ፕሪምየር ሊግ ሸቶ ዘመዝገበ ብዕድመ ዝነኣሰ ተጻዋታይ ኮይኑ እዩ። ሳልሳይ ጁኒየር ክሩፒ ካብ በርማውዝ እዚ ቀታሊ ፈረንሳዊ ኣጥቃዒ ኣብ ደቡባዊ ገማግም ባሕሪ እንግሊዝ ፍሉይ ዓመተ ስፖርት ብምሕላፍ ሓደ ካብቶም ብሉጻት መንስያት መዝገብቲ ሸቶታት ናይቲ ሊግ ብምዃን ዛዚሙ እዩ። እዚ ተጻዋታይ 13 ሸቶታት ብምምዝጋብ ኣብ ፈላማይ ዓመቱ ነዚ ኣሃዝ ዝበጽሐ ንእሽቶ ተጻዋታይ ብምዃን ታሪኽ ኣጽሒፉሎ። رابعاي كوبي ماينو كاب مانشستر يونايتد ازول عل تقبلنت زركب زلا كافافالي دحري كالي مستنكرن رجون عامة سبورت نموتل ماكل ميدا يونايتد ملحق كوين بمنقصغاس نابزي زرزر آتي يركبالهم حامشاي ريو انكمها كاب ليفربول ازود 10 شوعات عامتنا يكن في تتصاوتاي بلوزخون عامة سبورت بمحلاف نفل ماغزيا بريمير ليغن چامبيونز ليغ اوروبا انكتصاوتن كلهم انصار نيوكاسل دراماتيكاويت معوتي تشوت بمزغاب دما بعد مزنا اسا مزغاب شوتو اب ليفربول كوينيوم شادوشاي نيكو اورايلي كاب مانشستر سيتي ازمرو اكاديمي مانشستر سيتي ابتا غانتام سبيب غارديولا فلوت تጻዋታይ ኮይኑ ቦቶ በመምስራት አሙሉ ዓመተ ስፖርት አገዳስን ብዙሕ ዕዮና በርኪትዩ እትነቲ ኣብ 2024-25 ዕውት ዝነበረ ሞርጋን ሮጀርስ ዝቕበሎ ዕውት ናይ ሽልማት ምስ ናይ ዓበይቲ ን25 ነሐሰ ኣብ ከተማ ማንቸስተር ኣብ ዝርከብ ዘ ኦፔራ ሃውስ ዝካየድ ወግዓዊ ስነ ስርዓት ሽልማት ክወሃብ እዩ اسبانياويت كلب ريال مدريد ناي كنفات كاي كلب بايرن ميونخ مايكل اوليسن مفرام 150 مليون يورو زغمت عبي چرتا تدالو كمزلا يغلصالوم ازناي مسغار زانتا قدمي بريزيدنتاو مرጫ ريال مدريد زمص زلو زينا كوينو بريزيدنت تا كلب فلورنتينو بيريز تشعت اها زلو ገንዘብ ከፊሉ ከፈርም ቃል በመታውን ማዕከና ዜና እስፓኛ ከዛርብ ውዒሉሎም እቲ ፕሬዝዳንት ኦሊስ ዕላሙ ከምዘ ይኮነ ኳን ተገለጸ ከም ባል ጋዜጣ ዘ ቴሌግራፍ ዘ ጋርዲያን ዛምስላ ዓበይት معكنا زينا جنز ود 24 عامت فرنساوي أهجراو تزعطي يتي بريزيدنت داغماي مريج أنترا تعويتو كسعبه مخانو الرجاجيزن ريال مدريد نوليزا بيماني مسمر متكعاتي زتصاوت تزعطي بمغانم نتيز بحال زلو ناي 250 مليون إيرو عدمه بوق إيك تقرب مدبالوام أبزح الجوان أبتا غانتا تفتراوي أبتو بوتا زتصاوت عالم لخاونا يماني كم في تزعطي يبلان مايكل أوليزا مسكن بعال كيليان امبابي فينيسيوس جونيور جود بلينغهام زامسولو تزعطي ናይ ሕልሚ መስመር መጥቃዕቲ ካህንጽ ዝኽእልዮም በአንጻር ናይዚ ጀርመናዊት ክለብ ባየር ሙኒኽ ኖሊዘ ፍጹም ከም ዘይትንከፍ ተጻዋታያ ተቆጽሮም ከሳብ 2029 ብውዕል ዝተኣስረ ተጻዋታያ ከሳብ 2031 ደሞዝ ወሲኻ ውዕል ከተናዋሐሉ ትዳሎ ምህላውን ይግለጽ እዩ ካብዚ ብተወሳኺ ከም ባየር ሙኒኽ ዝኣመሰለት ርግእቲ ክለብ ነዚ ገንዘብ ክትቅበሎ ዲያ ኣይተቐበሎን ዝብል ክትዕ ክህሉ እንከሎ ሓፈሻዊ ግን ደገፍቲ ክለብ ሪያል ማድሪድ ነዚ ዜና ንእዝኒ ዝጥዕም ዜና ክብሉ ይገልጽዎም ሓደ ደጋፊ ናይታ ክለብ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ከም ዝገለጾም ንኺድ ማድሪድ ከምቲ ባርሳ ኣብ 2017 ዝገበረቶ ባንክና ክንሰብር ንደሊ ክብል ገሊጾም
ይኹን እምበር ላዕለዎት ጋዜጠኛታት ስፖርት ብዛዕባ ተግባራውነት ናይዚ ዝውውር ልዑል ጥርጣረ ክህልዎም ከሎ ሓደ ጽልዋ ዘለዎ ኒርጋርደር ዝተባህለ ጸሓፊ ነቲ ጥርጣረ ብሕጽር ዝበለ እወ ዝበቃ ፈጺሙ ክፍጸም ዝከኣል ኣይኮነን ኢሎም ካብዚ ሓሊፉ ናይ ክብሪ ፕረዚደንት ክለብ ባየር ሙኒኽ ኦሊ ሁነስ ድሮ ነቲ እናወስኸ ዝኸይድ ዘሎ ግምታት መልሲ ብምሃብ ኦሊ ዘይሽየጥ ምዃኑን እቲ ጨረታ ክሳብ ክንደይ ልዑል ምዃኑ ብዘየገድስ ሪያል ማድሪድ ከም ዘይትረኽቦ ብጽኑዕ ገሊጾም ናብ ካልእ ዜና ምስሊ ሰገር ንትሽዓተ ዕዉት ዓመታት ኣብ ሊቨርፑል ሓሊፉ ብወግዒ ዝተፋነወ አንዲ ሮበርትሰን ምስ ቶተንሃም ከም ዝተጸንበረ እታ ክለብ ብወግዒ ኣፍሊጣ እዚ ወዲ 32 ዓመት ሓለቓ ጋንታ ሃገራዊት ጋንታ ስኮትላንድ 24 ጉንበት ምስ ሊቨርፑል ናይ መወዳእታ ጸወታ ብምክያድ ውዕሉ ብምዝዛም ንሜዳ አንፊልድ ብስምዒት ተፋኒዎ እዩ ክሳብ ሰነ 2028 ዝጸንሕ ናይ 2 ዓመት ውዕል ተሰሚዒ ምህላው ዝነገረሉ ሮበርትሰን ክሳብ ሰነ 2029 ተወሳኺ 1 ዓመት ስፖርት ናይ ንዋሕ ኣማራጺ ዘለዎ ውዕል ዘጠቃልል ከም ዝገበረውን ይንገረሉ ብዘካዚ ኣስታት 180,000 ፓውንድ ሰሙናዊ ደመወዝ ክረክብ ምዃኑን ቦናስ ሓዊሱ ኣብ 1 ዓመት ስፖርት ከባቢ 8.2 ሚልዮን ፓውንድ ደመወዝ ክረክብ ትጽቢት ይግበር ነዚ ውዕል ንምዝዛም ወሳኒ ረቕሒ ዝኾነ ክለብ ቶተንሃም ኣብ ፕሪምየር ሊግ ህላውነታ ድሕሪ ምርግጋጽ እዩ እታ ክለብ ኣብ ትሕቲ ኣሰልጣኒ ሮበርቶ ደዘርቢ ኣብ መወዳእታ ጸወታ ናይ ዓመት ስፖርት ንኤቨርተን ብምስዓር ካብ ምውራድ ብጸቢብያ ክድሕን ክኢላ ድሕሪ ምምጻእ ሜሎስ ከርከዝ ናብ ሊቨርፑል ቦቱ ዝተሓድገ ናይ ጽጋም ተኸላኻላይ ሮበርትሰን ኣብ ቻምፒየንሺፕ ክጻወት ሓሳብ ከም ዘይብሉ ብንጹር ገሊጹላ ምንባሩ ድማ ይሕበር እዚ ከምዚ እንከሎ ኢጣልያዊት ክለብ ጁቬንቱስ ነቲ ምስጋር ንምጭዋይ ፈተነ እኳ እንተገበረት ሮበርትሰን ግን ነቲ ምስ ቶተንሃም ዝገበሮ ንነዊሕ እዋን ዝጸንሐ ውዕል ከኸብር ቃሉ ክዓጽፍ መሪጹ እዚ ማለት ድማ እዚ ውዕል እዚ መሰረቱ ኣብ መስኮት ምስጋር ወርሒ ጥሪ ተሓሲቡ ዝነበረ ምስጋር ካብ ዝፈርስ ዝጀመረ እዩ እዚ ምስ ሊቨርፑል 2 ዋንጫ ፕሪምየር ሊግን ሓንቲ ዋንጫ ቻምፒየንስ ሊግ ኣውሮፓን ካልእን ዝዓተረ ዓብ ተመክሮ ዘለዎ ተጻዋታይ ምስጋሩን ቶተንሃም ኣብ መቀየር ክዳን ብሱል መሪሕነትን ተመክሮን ሂቡ ንደስቲኒ ኦዲጅ አገዳሲ ሽፋንን ውድድርን ኩባዩ አሰልጣኝ ሮበርቶ ደዘርቢን አንዲ ሮበርትሰን በታክቲክ ከም ግልባት ናይ ጽጋም ተኸላኸላይ ወይ ድማ ልዑል ጸቕጥ ዝፈጥር ናይ ክንፊ ተኸላኸላይ ገይሩ ኣብ 4-2-3-1 ወይ ድማ 3-2-5 ክትቀመሉ መደብ ኣለዎ ኤርትራውያን ተቃለደምቲ ቅድድም ብሽክለታ ቢንያም ግርማይ ምስ ሄኖክ ምልብርሃን ድሕሪ 2 መዓልታት ኣብ ቤልጅየም ኣብ ዝካየድ ውድድር ክሳተፉ ምዃኖም ተፈሊጡ ኣብ ብዙሕ መድረኻት ቅድድም ብሽክለታ ዓለም ዓበይቲ ዓወታት ዝተጓናጸፉ ኤርትራውያን ተቃለደምቲ ቢንያም ግርማይ ምስ ሄኖክ ምልብርሃን ኣብቲ ሰንበት 7 ሰነ ኣብ ቤልጅየም ዝካየድ ናይ ሓደ መዓልቲ ውድድር ብራስለስ ሳይክሊንግ ክላሲክ ዋለደር እዮም ውድድር ብራስለስ ክላሲክ ናይ 1.0 ፕሮ ደረጃ ዘለዎ ውድድር ኮይኑ ኣብዚ ዓመት 206.3 ኪሎ ሜትር ንውሓት ብዝሽፍን ንመበል 106 ጊዜ ውድድሩ ከካይድዩ ኣብዚ ውድድር ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ውድድሩ ዘካየደ ቢንያም ግርማይ ኣብ 2023 ራብዓይ ደረጃ ሒዙ ክዛዝም እንከሎ ኣብ 2024 ተመሊሱ ኣብ ዝተሳተፈሉ ግን አብርሃም ሰን ተኸቲሉ ካልኣይ ደረጃ ሒዙ ኣብ ፖዲየም ክዲብ ክኢሉ ነይሩ ኣባል ካዛኪስታናዊት ክለብ ኣስታና ሄኖክ ምልብርሃን ድማ ኣብዚ ውድድር ንፈለማ ግዚኡ ክጻወት እዩ ኣብዚ ሓለፈ መዓልቲ ክለብ ሊቨርፑል ኣሰልጣኒ ኮይኑ ክመርሓ ናይ 2 ዓመት ውዕል ሂባ ንኣሰልጣኒ አንዶኒ ኢራኦላ ብወግዒ ከም ዝሸመቶ ፍሊጣ ነይራ እዚ ሽመት ዋላ እኳ ኢራኦላ ኣብ ዝሓለፈ ዓመት ንበርማውዝ ኣብ ታሪኻ በፂሓቶ ዘይትፈልጥ ደረጃ እንተብፅሓ ኣብ ብዙሓት ኣፍከርቲ ኩዕሶ እግርን ጥርጣረ ፈጢሩ እዩ ተጻዋታይ ናይታ ክለብ ነበር ጀሚ ካራገር ኣብዛ ኣመልኪቱ ከም ዝገለጾም ኢራኦላ ንሊቨርፑል ከሰልጥና ሓደ መስፈርቲ ጥራሕ ከማልእ ዝኽእል ኢሎም ኣሰልጣኒ ኣርነ ስሎት ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ቀዳማይ ዓመቱ በቶም ኣብታ ጋንታ ዝጸንሕዎ ተጻዋቲ ብዘይተወሰኸ ሓድሽ ተጻዋታይ ዋንጫ ከልዕል ክኢሉ ኣብ ዝቐጸለ ዓመት ግን 450 ሚልዮን ኣብ ምስጋር ተጻዋቲ ደገፍ ረኺቡ ኣይኮነን ክብሩ ክዕቅብ ናብ ቻምፒየንስ ሊግ ኣውሮፓ ክሕልፋውን ኣጸጋሚ ኩነት ኣሕሊፍ እዩ
إذا سلطانينة عمد كساب تودا زخنا وسانة كي توصلوا دحر مغزال 30 سنة كلتا شنسران شدشتنجن هندبتا وسانة بموسى كاب سلطانو كمستعالية ترقاقيسوم نزوطا كتمل زنبرا ليفربول دمان تشابي ألونسو ناب تشيلسا قديمو مخارو تغنزيبا ناندوني راولا أسلطاني أكخون مريزاتوم أسلطاني أندوني راولا نبرماوس شاي درجة حزا كتزازمن كابت مسرات تزاويتا توزي تفلت نا أوروبا وددرك تحلف كيريوم أبزمت سعمت أب يوروبا ليك بوتا زرقاقز إذا سلطاني نكم بعل أرسنال مان سيتي مانشستر يونايتد زامسلا كلبات دما نتبي أخسير ونيروم يخون برزا سلطاني بستاتيكس كابتي أرنسلوت زمزقبا عوت بميتاوي تستحات زمزقبا سلطاني بمخانو عبدك گفتن كالوتن ترطار فتيرو يركبالهم نايقدم تساوتاي كلب ليفربول نبر جمي كاراغر بشومتا سلطان أندوني راولا بمترطار أندوني راولا ليفربول نمسلطان كابزر ليرو حيتات مبزحتهم كمزي مال تزاريبهم اتا سلطاني زمالو حادر وحيت رح مخانو دما وسيخو قليسهم اتي تساوتاي نبر اب مغلصيو أندوني راولا ناب ليفربول نخمت زخالو مخنيات مسير گن كلوب تماساسالي كدا تساوتا سلازلو طرحي كبل تزاريبهم أبز حلف سومن أمونغون إنجليز كلب أرسنال مسناي فرنسا كلب PSG استخايد صوتا 120 دقائق حادة بحادة دحر مززامو بفتصم كلاع مفللاين يذكر أبتناي مفاللي فتصم كلاع PSG 4 مزجيب أرسنال دما 3 كده مزجيب مغالم كاب أرسنال إز مسماقلهاس كاب PSG دما نونو مندس عدل زبخونو تزاوتيوم تعود دما بنايز حلف عمت عودتي كلب PSG 4 ب3 كزازم تعذبنا لعل كله الزارة بزنبرة قدايقن نايما أكل تخلخلاي كلب أرسنال جابريل ماغالهاس دحرنا تعدل مطفو استرعي أقرام نجر برازيلاوي ودها قروا وانج على مشاركته زخون ماركينوس أب ماغالهاس سرعيو حاليتيوم اتي حلقة غانتا بعود غانتو كم دك غانتو نابتسن بلاب كندمو ياي نودها قروا جابريل ماغالهاس بمغاد كتسانا عمر أيو كابتي أقرام عزارة بنزنبره نايتو وان فساميوم ماركينوس أبتا غزين من تايناب جابريل ماغالهاس كم زخدن مردا ناب مرخبي بزهان قريبون يروم إتا هم تمساقات أمت إتقدام إذا حسبوا نجر أبوانج علم أبربع فتصامة أنصار كروشيا استسعرنا لفتسامة فتسم كل زسحات كله جزيوم كم زعنا تاقات أمين حدث تصاوتا يكساب كندي كبير مخانف اللتيم بحقي أبنقدع خات سكوم كبداتي نعوز خون مجلس يلن كبير حلف النتي سلازية نابسم بالكي قدمكو نابقابي إزهود كيلوم كم ذكر وانج عالم قطر كلتاشحن عسران كلتن هاجراويت كانتا برازيل أبربع فتصامي بفتسم كلا بهاجراويت كانتا كروشيا تسعرت له صوتا ماركينوس حارة كابتن عدل زباخنو تصاوتي نيروم من يرد زغبره من ينقر زو علم سلام كتتالكم لمسكن نحجز بالنا مدبات سبورت نظم كنقاتلو مسان حنا يمسلو نيروم أبزغت المدب بخالو تحستو كساب نرخب سلام وسناي نغلنام